السلام عليكم، ان شاء الله تكونوا بخير. قبل ما نبداو الفيديو نتاع اليوم، نشكر كل متابعينا الاوفياء على تشجيعاتهم لنا عبر التعليقات وحتى عبر الهاتف. اليوم جبنا لكم فيديو فيها تجربه مميزه لاول مره نهضروا عليها، الا وهي لامناجمون دان ابارتمون سومي فيني. الناس اللي تحب تشري شقق نصف جاهزه واش تفينيها على ذوقها، نظن انها احسن طريقه، لكن على شرط ان الخدمه تكون على يد بروفيسيونيل، ولا على الاقل الانسان اللي راح يقوم بهاد لي طرافو يكون على درايه. في الفيديو تاع اليوم راح نتكلم على كل المراحل اللي لازم نجوزوا عليها لضمان نتيجه جيده. الحاجه الاولى اللي نبداو بها واظنها هي اهم شيء، الا وهي ليتود اركيتكتورال، الدراسه. ديكولام كما قلنا من قبل هي شركة إنجازات. C'est une entreprise de réalisation dotée d'un bureau d'études. بعد عدة جلسات مع الزبون نقوم بتكوين ملف كامل، بداية من البلان داميناجمون، البلان ديليكتريسيتي، لا بلومبري، لا شوديير مورال، لي فو بلافون، ليكليراج، بلان دو لا كوزين افيك تو لي اكسسوار اي لي انكس. ثانيا نقوم باختيار المواد اللي راح نخدمو بها. On arrête les revêtements au sol, la faïence, les radiateurs, les tubes d'irradiateur, l'éclairage, les portes, les couleurs de la peinture, etc. Donc, on a de nouveau le chantier terna. Donc, déjà, avant de commencer, c'est bien de vous informer qu'il ne s'agit pas d'un seul appartement, mais de deux appartements. Donc, c'est deux appartements superposés. وحده في السانكيام والاخرى في السيزيام، راح يتفيناو براتيكمون دو لا ميم مانيير، برك كاينه كلكو بوتيت ديفيرونس او نيفو دو لا كوزين. فوالا، كاينه حاجه تري تري امبورطون حبينا نهضروا عليها اليوم، الا وهي ليتيليزاسيون دو بلاتر بروجيتي على الانتيريور دي ابارتمون في بلاصه الكريبيساج اون سيمون، ولا كيما نقولوا حنايا تلبس تاع السيمان. راني درت لكم فيديو افون اي ابري، لهنا رانا نشوفو le résultat après l'application tu as le plâtre projeté à l'intérieur. حبيت نفرق quand même على بالي بلي كاين بزاف اللي راح يقولوا لي le plâtre c'est des en général c'est un ما يعرفوش يخدموا c'est du plâtre mort. نقول لكم هذاك الحاجه راهي كاينه غير في لي بروجي تاع لا دي ال اي ال بي بي دي فوا. sinon le plâtre qui traite bien comme il le faut, que ce soit traditionnellement, c'est-à-dire à la main, bliedin, ou bien à la machine projetée, ou il traite selon les normes. On a le faux bâchon chedmo, rahikoun un produit makesh le mathil dialo. Voilà. Donc, déjà pour commencer, le plâtre, c'est un lianan chedmo behom hnaya, c'est des produits knof. Donc, je vous en plus tard la vidéo. Ou le hajjat deuxième, donc il traite avec. des normes donc قبل ما نبداو في لا سيرفاس لازم نقيوها اي تو نحو كامل tout ce qui est en plus par exemple les aciers les خرجوا des fois من البيتون et tout on applique donc voilà لهنايا رانا نشوفو في لو برودوي ديالنا les sachets تاع le plâtre c'est un plâtre amélioré donc pour qu'il soit projeté c'est un petit peu le même principe à la B13 donc là d'ailleurs le MP75 c'est un produit Knof aussi actuellement là on a la réglette hadia c'est une réglette galvanisée on met ça dans les arêtes on met aussi d'autres réglettes dans les angles surtout où je vais vous montrer les niveaux par la suite on applique ça avec la machine là comme vous pouvez faire voilà donc on met le produit à l'intérieur il est mélangé et tout la quantité tellement qu'il faut, c'est des normes, c'est des doses. Après, il est projeté directement sur le mur. Une fois il est projeté, il t'a ou dit là une deuxième fois avec des niveaux en laser et tout. Voilà, ou voilà. Donc, au bout de deux mois, il atteint la résistance dialo la plus grande. Donc, mais malgré ça, déjà. شوفوا لهنايا راني ندير بيدي حاجه ما تدخل فوالا دونك اي تري تري دور لهنا عنده ميم با اون سيمين ملي لا ايتي ابليكي دونك نشوفوا في لوطر ابارتمون عنده ميم با دو جور و اي لي فريمون فريمون تري تري دور فوالا دونك نو تومبي با دون لي ايرور
فوالا انا نشوفو لهنايا دوك نشوفو ليبيسور ديالو، شوفو ليبيسور ديالو راهي كبيره بزاف. وعلاش؟ باسكو حنايا نحكمو لو نيفو لي راهو خارج كامل في الحيط ونريغليو به، مي مالغري كو ليبيسور كبيره لا ريزيستانس ديالو الي او توب، فريمون او توب. فوالا رانا نشوفو ميم لي زاريت تاعنا كامل فيهم دي كورنيير غالفانيزي، لي نيفو ديالنا اي سون تري تري بيان في. شوفوا الحيط لهنا اون ديغي كي لي با وفيه غير لا بينتور. فوالا هنا لا بورت هاديه ما حشكم فيها الباب، دونك الا ايتي فيني باردون كامل ديغي باسكو اون با ميتر لا بورت. ميم لوبيراسيون دو لا بينتور راح تكون تري تري ريوسيت بار لا سويت. فوالا دونك لو بلاط بروجي هذا يندار اون جينيرال افون لا شاب. وعلاش؟ واش tout ce qu'il y a comme irrégularité ou là mais تحت الحيط au niveau bas pardon du mur يروح. voilà bien sûr après l'électricité et la plomberie. voilà كما راك تشوفوا لهنايا le réseau تاعنا تاع la chaudière murale كامل جاز، l'électricité elle a été faite. on applique notre plâtre ومن بعد نعاودوا نولوا la chape et le revêtement au sol et mur ديالنا. voilà donc je préfère m'arrêter لهنايا اليوم. donc je ما نكثرش عليكم. donc رانا هضرنا على زوج حوايج امبورطون، كيفاش نخدمو كيفاش اون ابورد ان ابارتمون سيمي فيني. donc pour commencer kima qulna l'étude elle est très très importante. واش كي نبداو نخدمو ما نعاودوش نديرو دي زيرور، je préfère نديروهم sur du papier que sur le réel. والحاجه الدوزيام اللي قلنا عليها تانيت، دونك هضرنا على لابليكاسيون تاع لو بلاطو بروجيتي sur la maçonnerie فوق دونك فوق الحيوط directement en brique au lieu de faire le crépissage en ciment. voilà donc نتلاقاو très très bientôt avec une deuxième vidéo. donc راني قسمت انايا la vidéo تاع اليوم en deux واش نهضروا على على نكسبليكيو ان تي بو واش درنا في هذا لابارتمون اي تو. voilà voilà donc ان شاء الله يكون لي زانفورماسيون اللي عطيتهم لكم اليوم يكونوا فادوكم. دونك حنا اوني توجور جوانيابل سور لو نيميرو دو تيليفون ديالنا، دونك با سيلمون بور لي كوموند بور نيمبورت كو انفورماسيون. donc حنا on est là pour ça, il y a aucun souci. donc si vous aimez les travaux d'Yaouna donc faites un j'aime, partagez la vidéo et cliquez sur la cloche حتى يجو comme les vidéos تاعنا à chaque fois. voilà donc je compte sur vous et laissez-nous des commentaires en bas de la vidéo si vous avez besoin de plus d'informations. voilà donc à la prochaine.